ادا خوش ہے ناڑی جاؤ لک میرا خان ٹوکاں مرسی محفلہ کنگاؤں۔ مرسی دا محفلہ کنگاؤں، کوئٹہ ہزارگنجی یا خاص کر میں زندہ ہوتا کاں۔ ادا دبیر خان ہے، وزیر خان ہے، سیوا خان ہے، لشکر کا محفل بھی ہے۔ اے مرشی محفل تاریخ سن 2024 سالہ 11ویں مہینہ 18 تاریخ کے ٹائم آتکو روز 1 بجا بی گئے۔ خاص کر ادا ما ویڈیو پر کرنا سنگتانی دا فرمائش ہے۔ محفل موجود ہے سنگتانی دا فرمائش ہے۔ کریم مری ہے بازار دا فرمائش ہے۔ لکھ دا لال خان بگٹی فرمائش ہے بازار باد۔ حفیظ اللہ مری فرمائش ہے، نعمت اللہ پٹھان فرمائش ہے، حبیب اللہ فرمائش ہے، عزیز اللہ فرمائش ہے، بازار باد۔ حمید اللہ فرمائش ہے، صوبہ خان فرمائش ہے، طارق فرمائش ہے، بازار باد۔ یکی احسان فرمائش ہے، سیوا خان فرمائش ہے، بازار باد۔ غلام دین فرمائش ہے، صاحب فرمائش ہے۔ سیاہ کوہ سنگتانی فرمائش ہے۔ جمیل فرمائش ہے، یکی سلیم فرمائش ہے۔ قربان فرمائش ہے، لال خان فرمائش ہے، یکی نور خان فرمائش ہے، دودا فرمائش ہے، عبدالحق فرمائش ہے، خضدار فرمائش ہے، نذیر بازار باز، یکی ہزار خان فرمائش ہے، اکبر فرمائش ہے، سروی مبارک فرمائش ہے، خضدار سعد اللہ فرمائش ہے۔ گجڑا فرمائش ہے، ڈنو بازار باز۔ او سائی کروا سنگتانی فرمائش ہے، حاجی نبی بخش مری بازار باز، مشتاق فرمائش ہے۔ بیلوار فرمائش ہے، میاں بخش مری بازار باز۔ یکی رسولو مری فرمائش ہے۔ یکی دا خاص کر بگو خان فرمائش ہے۔ مخدوم صوبہ خان اسپیشل بازار باز فرمائش ہے۔ علی بخش کا فرمائش ہے۔ سیاہ کوڑ فرمائش ہے، ناڑی علی حسین بازار باز۔ یکی زری خان فرمائش ہے۔ سفر خان فرمائش ہے۔ اور سائی کھوراج کے فرمائش ہے، کریم بخش یعنی ہے، منگو کا فرمائش ہے، خاص کر وارث مری ہے، کہ جام کا فرمائش ہے، یکی دا کوٹ منڈا یا سنگتانی فرمائش ہے، استاد نور خان شیرانی ہے بازار باز، یکی سوری لطیف ہے اسپیشل بازار باز فرمائش ہے، سندھار سانگڑا فرمائش ہے، شاعر خان میر مری ہے بازار باز، دینو فرمائش ہے بازار باز، اللہ سنگتاں خوش کنا دا۔